عزیزان گرامی، اے ماہ رجب چلگا انت۔ مشہور انت کہ رجب ماہ توکا معراج بوتا، لیکن اے گپ حتمی گپے نہیں۔ مختلفیں روایات، مختلفیں اقوال، مختلفیں گپ ایشی توکا موجود انت۔ یعنی فکس نہیں کہ واقعی رمضان 27، یعنی رجب 27 معراج انت۔ و نہ کہ معراج بارہا چہ ساری بھی شروع اولی معراج تاریخاں توکا ما گپ جتگ ات کہ ہچ وڑیں عبادت ثابت نیست کہ یکے بسمجھی کہ معراج واسطہ الگ عبادت ثابت انت۔ انچو روچ روچگ بدار یا شپاں انچو عبادت بکاں یا فلاں روچ ایشی اہم ہے، نا، نا۔ کوئی چشیں ثبوت رجب بارہ نیست۔ ہر کجام مردماں ہر گپے ٹہینتا، چہ وتا ٹہینتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم چہ ہچی منسوب کنگ جائز نہیں۔ ہاں، اگر کسی ءَ روچگ دارگی تو بداریت، کسی ءَ عبادت کنگی خوب بکنت، لیکن ایشی فضیلت ثابت نہیں کہ یکے بسمجھی فضیلت است۔ تو بہرحال اے گپے توکا و ہچ شک و شبہ نیست کہ معراج النبی، اللہ رسول معراج ثابت انت۔ چاہے کجام ماہ ہیں، کجام تاریخ ہیں، آئی توکا بحث نہیں۔ لیکن اگر ہمیں مطابق کہ گوشن 27 رجب انت، تو ہم مشکل نہیں، لیکن ثبوت ہچ نیست کہ شپا عبادت بکن یا دگہ روچا روچگ ببو یا ایشی توکا دگہ حیرات بکن یا دگہ کچھ بندوبست بکن، نہ، ہچ ثبوت نیست۔ کسی اگر فضیلت سمجھ کر، سنت سمجھ کر، ثواب سمجھ کر بکن، تو یقیناً آ بدعت کنگا انت۔ تو یک چیزی ہمینچو کہ تا شریعت گوشی، ہمینچو آئی سر عمل کنگی۔ تو بہرحال معراج واقعہ بالکل حق و سچ انت۔ اللہ پاکا سورہ بنی اسرائیل توکا بھی ایشی تذکرہ فرمائنتا اور سورہ نجم توکا بھی، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم بازیں حدیث توکا۔ تو معراج توکا ہچ شک و شبہ گنجائش نیست۔ معراج یک انچیں واقعہ ای کہ یعنی کم ذہن مردم، بے ایمان مردم، کافر مردم، منافق مردم، آنی واسطہ و یک مسخرہ و مذاقی ات۔ اور یقینی گپے کہ آ مردمارا کہ ایمان کمزور بی، آئی وڑی چیزاں مذاق بنائینیت۔ آ و سمجھو کول بلوچن یہ سوب چت۔ وقتی کہ اللہ رسول معراج واقعہ بیان کو، مشرکین مکہ استہزاء کت، کندت و مسخرہ کت۔ نو مسلم بازیں مرتد ہم بوتنت۔ چیا کہ انسان عقل یک محدودی۔ انو تو مثلاً یک موریارا بگوشے کہ آتی 40 من وزن چست کن، تو حیران بیت، نہ منیت۔ چیا کہ آتی نزان، آتی طاقت نزان، آتی قوت نزان، تو آتی بارہ معلومات نیست۔ لیکن اگر یک سمجھداری ار بگوش، اشی ہچ مشکل نہیں، آتی گیشتر وزن چست کن، آتی بلائیں درچکاں چہ بنڈالا گوجیت، آتی واسطہ یہ چیزاں ہچ اہمیت نیست، آئی دیم ہچ نیست۔ تو ہمیں مثال بسمجھا کہ کافر و منافقی آ دراصل مور عقل داری، آئی توکا شعور نیست۔ آ صرف اللہ پاک قرآن توکا فرمانی، ہمیں دنیا توکا چو گوک و پسانی پیما زندگ انت، اولئک کالانعام بل هم اضل، چہ گوک و پسان گندتر انت۔ جی و گوک و پس قیامت تا ادرو آگ کنگ بنت۔ و یقول الکافر یا لیتنی کنت ترابا، کافر گوشی دریگ اتیں کہ من بھی چی حیوانی بوتینو، مرچی من بھی آگ کنگ بوتگتوں۔ پمیشا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمانی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، اگر دنیا توکا یک کانٹی پس یا بے کانٹی کٹیا را جتا، قیامت ای کٹ کانٹ پر کنگ بیت اور کانٹی کٹ کنگ بیت۔ ایشرا گوشگ بی بیرم بگر، ای وتی بیرم گیت، عدل برابر بیت، انصاف تقاضا پورا بنت، دوئیناں آگ کنگ بیت۔ لیکن انسان چون انت؟ انسان آکی سوال پیدا نبی، انسان قیامت تا یا جنت رو خالدین فیہا ابدا یا جہنم رو خالدین فیہا ابدا۔ اگر یک مردمی جنتی جہنم بطور سزا رو، دراصل جنتی پدا جنت خالدین فیہا ابدا بی، جہنم بس وتی سزا کاٹی۔ تو پمی واسطہ مومنان یقین ات۔ وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ای واقعہ بیان کت کہ من یکیں شپا چنانچہ شتگوں بیت المقدس یعنی فلسطین، مرچا غزہ مشہوری، من غزہ شتگوں، من فلسطین شتگوں، اودا چی پدا من ہفت آسمان شتگوں اور واپس پدا اتکگوں، شپ یکین انت۔ تو ظاہر انت نو ابو جہل ءَ را موقع نبی کدی بیت؟ ابو جہل ءَ را موقع رست۔ باقاعدہ حضرت ابوبکر اے ٹیما موجود نیت، مشرکین مکہ شت و درگیت۔ ابوبکر بیا کہ تئی پیغمبر، تو وتی پیغمبری گوشے، چو گوشگا انت۔ گوشی منی پیغمبرا گوشتا؟ بالکل تئی پیغمبرا گوشتا۔ گوشتی گڑا منا یقین ایں، آمنت و صدقت، من یقین ایں، من ایمان آ، من تصدیق کت۔ منی نبی ءَ کہ گوشتا من تصدیق کت۔ منی نبی ءِ ہر گوشتگیں گپ منا تصدیق انت۔ منی نبی ءِ ہر گوشتگیں گپ منا یقین انت۔ چمیدا چی نامی بو صدیق، اللہ رسول صدیق دات، لقب صدیق ایر کت۔ حضرت ابوبکر صدیق بوت، یعنی اللہ رسول ہر گپ تصدیق کنوک۔ قرآن توکا ابوبکر تذکرہ سورہ توبہ توکا مان انت کہ ہما دوئیں دوست وقتی غار توکا اتاں، وقتی وتی دوستارا گوشتی، ہچ غم مکن، اللہ مئے گوما گونے۔ تو ابوبکر یعنی صحابیت قرآن چی ثابت انت۔ اگر یک انسانی ابوبکر را صحابی ممنی، آ کافری، چیا کہ قرآن آیتانی منکر انت۔ ابوبکر صحابہ بوا قرآن چی ثابت انت۔ ثانی اثنین اذ ہما فی الغار، قرآن چی ثابت انت۔ تو عزیزان گرامی، جو معراج واقعہ انت، تو وتی توکا بلائیں دلیلی داریت، بلائیں وتی توکا یک ثبوتی داریت۔ مرچی چی 200 سال ساری اگر مردمانا بگوشتی آئندہ زندگی توکا چی جہازی بی، ایئرپورٹ بی، برو منن جہازا، جہاز بال کاں، رو پر دومی ملک ایئرپورٹا، چدن چی سعودیہ یا ادا چی پلان ملک 2 گھنٹے توکا کیت، کسا باور نہ کتگ ات۔ ہر کسا گوشتگ اے چونیں گپاں، اے چونیں خیالاتاں کہ تو درشان کنگا ئے۔ بلے مرچی عام طور پر اے گپ بوگا انت۔ مرچی چی 100 سال ساری، 200 سال ساری، اگر یکے را بگوشتیں تو تی مردمارا ویڈیو کال توکا گندے، آئی گوما گپ بی، ہبر بی، شما دیم پہ دیم ات، بلیا دور انت، تو آئی چکاں گندے، درساں گندے، آئی ہچبر یقین نہ کتگ ات۔ چہ آئی واسطہ اے گپ دور ات، بعید ات۔ تو انسان وقتی کہ بعید را قریب کت کنت، انسان وقتی کہ دورا را نزدیک کت کنت، تو اللہ کہ خالق کائنات انت، اللہ واسطہ چی مشکل؟ وقتی کہ انسان ماہانی سفر گھنٹانی توکا کت کنت، گڑا اللہ واسطہ چی مشکل کہ آئی وتی نبی را یکی شپائی بلائیں سفر کنائیں؟ یعنی ہما مردم کہ آرا اللہ سرا ایمان نیست، ہما شک کت کنت۔ مومن کدی شک کت نہ کنت۔ مومنار یقین انت کہ معراج، اللہ رسول روگ، اے درو برحق انت، اے درو حق و سچ انت اور آ ایمان انت۔ سبحان اللہ، رب العالمین فرمائنگا انت، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ پاکی ہما ذات، طاقت والائیں ذات ہما ذات، قدرت والائیں ذات ہما ذات، آ ذات پاکیں چہ ہر چیزا چی، چہ ہر یعنی عیبا چی، ہر کمزوریا چی۔ آئی کرا کمزوری نیست، آ ہر کار کت کنت۔ کمزوریں مردم ہچ کت نہ کن، طاقتوریں مردم ہر کارا کت کن۔ ہمے پیما اللہ طاقتور چی طاقتوریں۔ اللہ پاک قوی ذاتی۔ اللہ پاک وتی بارہ فرمائنیت، "قل اللهم مالك الملك"، مالک الملک ذاتی۔ آ ذات واسطہ ہچ مشکل نہیں کہ یکیں شپا سفر بکنائنی، یکیں شپا سجے سیر و تفریح بکنائنی، آئی واسطہ چی مشکل ہے؟ پرچا انسان اللہ را وتی مطلب شی عقل سرا سوچیت؟ پرچا؟